ما واجہ نشتگاں نوں جلے ملک ءَ، ادا واجہ میرے کاپر انت، کاپر ءِ چیرا۔ اے ادا دیوان تک کہ منا یاد ہے، ملک ءِ مچ ہلاساں، ڈگار ہلاساں، آپ ہلاساں، ادے دیوان بلے انگت تک برجاہ انت۔ مہر و وفا، صدق و پہر و شان، ہرکیں زمین ءِ مئے آزمان۔ مہر و وفا، صدق و پہر و شان، ہرکیں زمین ءِ مئے آزمان۔ تئی گردشا ما لوٹاں۔ ما مرچی ایشیں کہ اتکگاں وتی برزیں ملک ءَ۔ اے ناکو چنی ڈگار نام چے جاگہ ہے ایشی؟ مزائیں پل۔ آ، و مطلب ادا کہ کنر ہستے، آ، و کنر بن ہے۔ اینو مزائیں پل ہے۔ چہ دو دیم پدا آ جاگہ گورگت ہے، پدا میرآباد، پدا جلے ملک۔ نو ہمیں سے چار ناما بہر میں ملک۔ اے واجہ کہ ہستے میں برزیں ملک کہ مرچی ما ادا اتکگاں۔ آ ناکو غلام رسول۔ تو بیا تو بارے۔ ڈگار سرا بوتگے؟ نو ایشیں کہ واجہ ملک ایشیں کہ اے پیریناں داشتا، اے مرداں۔ نو مئے کارے نے، منا ہوشیں کہ 3 و 4 سالا ساری ملک تیوگا ہشکیں ڈگار یا انگو ہچ جاگہ حالی نہ بوتا۔ ساری ءَ کہ ہچکیں بانڈو حالی بوتا، مرچاں تو ہچکیں جاگہ گندے بس کائیں مچینے، ہچ نی۔ نو ہمے مچ ہمے ڈگاراں داشتا، ہمیشاں داشتا۔ من وتی درائیں کسانی تکہ ورنا بوتاں ہمے ملک ءَ گوازینت۔ ہر روچ اسکول ءَ رند گوں وتی پیرک ءِ گوما ملک ءَ آیگ، شپا روگ۔ من نزاں بازار چے ہے، میتگ چے ہے، لیب و گوازی چے ہے۔ ہمے اسکول ءَ رند ربڑ زرت ءُ ملک، مغرب، لوگ۔ ساریا رش، دیوان، مجلس ملکا بوتا۔ ملک انچو سبز بوتا، دلا نہ گوشتا چہ ملکا درا، بلے مرچی ملکا وتی رنگ انچو مٹینتا، یکے نیمگے ہم نہ چاری۔ بس چار پنچ پیرین ءِ سہارا زندگیں۔ بلیدہ ءِ توکا کوشک میں تو گوشت کنے کہ آخری میتگ کوشک ءِ ملک پدا، ہما ملک ہیں کہ آ کورجو ءِ سرا چلگا ہیں۔ باقی ملک ہستاں، کوشکا چہ ابید بلیدہ ءِ زیادہ تر انگو چاہ سسٹم کنے انو آ بور ریگ سسٹم چلگا ہیں۔ نو بلیدہ ءِ واحد ملک کوش بوتا کہ جو ءِ سرا چلگا بوتا۔ انگا چلگا ہیں بلے نو آ حساب نہ ہیں۔ نو کٹتا وتی آخری وہداں ہیں۔ 4 و 5 سال ساری ملک چون بوتگ و انو ملک ءِ نقشہ چینج ایں۔ اے شگنز اے وڑ ویران نہ بوتگ، اے ملک اے وڑ ویران نہ بوتا۔ انو درسیں چیز ہلاس، ہر چیز ءَ وتی رنگ مٹینتا۔ نوجوان انو بس ہر کی وتی کاراں گوں مشغول ایں۔ ملک داشتگ ءَ پیرین ءَ پیرین و اللہ وتی مال کتاں۔ مہر و وفا، صدق و پہر و شان۔ اے جاگہ کہ شما گندگا ایشرا گوشاں ٹلے سر۔ ملک ءِ توکا بازیں جاگہ بوتگاں کہ اودا آک بوتا، بانڈم بوتا، آک مچ بوتگاں۔ مردم گندے درسیں آک کشتگاں یا کہ کورے توکا دیم داتگاں یا کہ آ نیمگا کتگاں۔ ادا بھی جوئی ہستے۔ بلے منی ہوشی نہیں کہ اے جو آپ اتکا چدا۔ اے باریں چچو وہدا ساری اے جو بند بوتگ و جو چا دیمگا انت کہ کیت انت۔ پدا ملک انچو جو کتگ و ادا آورتا۔ ادا 6 سالا ساری، 6 سالی بھی کہ اے جاگہ اسپست بوتا، اے میں وتی ڈگارے۔ ادا یک بجنیا چل چل لوٹک دراتکا بلائیں۔ ما یک بجنیا کا 2 روچا 3 روچا روتگاں برتگاں، انچو اے جاگہ بوتا۔ بلے مرچی بچارتے ہچ نی۔ اگہ اے جاگہ مرچی ما کور مکی، مرچی کہ دو سے مچ زندگ، لہتیں وھدا 3 و 4 سالا رند وھدے کہ تو اے جاگہ بچارے گڑا ترا ہچ ظاہر نہ ایت پدا۔ اے واجہ شمش، شمش۔ اے کائے ورنتے۔ اے چونی ہلکوئی بلے اے کسان اے، ایشرا ہلکو گوشیں چے، شمش ہستیں باز۔ مہر و وفا، صدق و پہر و شان، ہرکیں زمین ءِ مئے آزمان۔ تئی گردشا ما لوٹانا، قربانا ما قربانا، قربانا ما قربانا۔ قربانا ما قربانا، قربانا۔ ما اش انت کہ کمو برزے ملک ترت و عکسکاری کت و ہرچی کہ ما زانت و سرپد اتاں، آئی بارا شمارا سرپدی دا۔ ناکو شمبے اوشتاتہ، نوں ما رواں کمو گورگت نیمگا۔ بس پادا لنگیں کمو۔ آ مئے ملکیں، شما گندگا آ یک شغنزے، ایشرا ما گوشاں شغنز۔ من نزانی شما شغنز چی یار گوشے؟ ایشیں کہ آ سنداں۔ اے شغنز ءِ وجہ ادا ایشیں کہ سند اود جمع بوتگاں، ما شتگاں، مچ سند کتگاں، کاپر چیرا اودا نشتگاں، دیوان کتا، یک نا در چتا، ادا گورپاتانی سرا نا تالان بوتگاں۔ اے مئے شغنزیں۔ منی سک باز یاد گوں اے گزا بندوک۔ من ملکا مدامی کہ منی کسانی گوں ملکا گوست، ہر وھد ءَ اسکول ءَ چہ رند بس ملک۔ من نزانتا بازار چی ہے۔ اسکول کہ بوتہ ورگے وارتہ اتکگوں ڈائریکٹ ملکا۔ ادا اے مئے شغنز بوتہ۔ انگہ مئیگیں بلے نوں شغنز وڑا نہ۔ ما اے شغنز گوشاں، من نزانی شما چی گوشے۔ آ سند اودا ایر بوتگاں، ما مچا شتگاں، ادا کہ است نا تالان بوتگاں، گورپات بوتہ۔ اود اے کنٹا شما گندے دے کاپر بوتہ، دپے بوتہ۔ اے گزا گوں منی یاد اے واسطہ بندوکاں کہ یا نوں گڈتگی شیا کہ مرتہ کپتہ۔ ادا ایشی جملے بوتہ دارے، مدامی بدے چنکوے بستگ و ایوکا چنڈتگ۔ برے برے ما ہمے گزے سرا نشتگ و من ربڑ گون بوتگ، مشتگ کجام وھدا مرگے بی ہمدا شکاری کن۔ برے برے کاپر چیرے ما وتی ادا ربڑ ٹنگتگاں۔ من چارتہ مرگے آواز انت، پسیلے کشا ما اوشتاتگ و شکار کتہ برے برے۔ خدا مرزیں پیرک، اللہ پاک جنت نصیب بکن۔ پیرک ما ادا نادینتہ وتی کہ ابی تو بنند، چمان شر شر نبوتہ، ہمیدا نشتہ بس۔ صبح سرا اسکول اتکگ و ما آورتہ۔ ما پدا چھٹی کہ کتا، ورگے وارتہ و آئی ورگ زرتہ و ادا اتکگوں، تیوگیں روچ ملکا گوستہ، پدا مغرب زرتہ ہر شتگوں۔ آ کہ ادا نشتہ منی کار بوتہ ملکا روگ و کار و نگ پسانی واسطہ آرگ و پدا شکار کنگ و وہد گوازینگ ادا۔ ادا شما گندگا کہ اے پیشیش ادا پرچہ داتگا۔ پیشیش ہمے واسطہ داتگا کہ باز مردم اے بجنی روتا دپے کتا۔ نو اے بجن گوشی دپے، اے تنگے کہ سے بجن نم۔ نو ادا پیشی داتا نشانے کتا۔ باز مردم کارن ترا یاد نبی کجام ٹک بوتا۔ اگر یک مردمے یار کائے ضرورت بی، نو اشیں کہ بلکہ یک دو لوٹک چمیدا رنت۔ نو باندا آ مردم یار یاد نبی کہ کجا چہ نشان کتا۔ باز داس سرا کنڈ کن، نو باز اشیں پیشی داتا نا۔ نشانی کتا کہ آ بزن کاچ ادا چہ روتا، دگہ یک مردمے مئے تو مرنتے۔ اگر کہ برنتے بھی پیشا کمو دیمترا بکن بلکہ مزانتے ہو۔ اے تنگے بھی بجن دپ کتا، بلے ادا چون کتا ایشیں ڈک داتا۔ اے بھی یک نشان کنگی۔ ما ایشی وتی ملک ءِ سفر جا فوٹوگرافی کو، ہرچی کہ ما معلوم ما سرپد اتاں شمارا آ چیزانی بارہ سرپدی دا۔ مقصد ایشا کہ مرچی کے ملک ءَ اے چیز ہستاں، اگر لہتیں سالا رند بچار ہچ نہ بی۔ من لوٹے کہ کمو اے چیزا کور بکن، شمارا پیشی بداری۔ لہتیں وھدا بعد بوت کہ اے چیز مباں۔